أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال مولانا أمير المؤمنين عليه السلام: الدعاء مفتاح الرحمة. دعاء رحمة زقون فايد بكل جيجين. ماه مبارك رمضان رحمة الزين. دل زي رحمة زقون فايد ببهترين وسيليك بهترين كل جيج دعانا درودين. ماه مبارك رمضاني جزرق جغزر دعاء وينتخد ملة تلاوة بيد. اللهم صل على محمد وآل محمد. اللهم وفقني فيه لموافقة الأبرار، وجنبني فيه مرافقة الأشرار، وآوني فيه برحمتك إلى دار القرار بإلهيتك يا إله العالمين. خدایا پروردگارم دل زیانوگ دجاق پیانوگ لغم بندان نیم بدوگ پیغا توفیق تو. خدایا دل زیانوگ شرنار سوق پوین کن کن نیم بو رفیق شیشتانا تغریجوگ. خدایا یا رحمت وسیله نسترول دل زانوگ همیشه زندوق پیده بهش پی یرزنا جگش از دبوز یرزنی فرج جگه معین بوز. یری الهی ادنا یری خدایی پی واسطه خرد چلید يا إله العالمين. لعالم إلهنا لعالم خدام. اللهم عجل لوليك الفرج واجعلنا من خير أعوانه وأنصاره. ماه مبارک رمضانی چزدروگی جق پی ثواب پچیت. پیغمبر گرامی اسلام صلی الله علیه و آله و سلم فیق پس کسل مولد وأعطاكم الله يوم 16 چزدروگی جغا خداز دی ثواب پو دزده و شزده بچین که اذا خرجتم من القبر 60 حله قابر انوگ نبین می وقتی کا قرآن زینت این یاگا چکچگین ناغین گن میود پی گنچاز نشسم شزده بچاین که تلبسونها دون کنتز گن مچچاین. و ناقتن نبون چک شزده بچاین خداز که ترکبونها دونی که کنتان در نبون پی که جنچاین. و بعث الله الیکم غمامه خدا یرسان مزاد پوز سپرینچک کنتی فرز دجاق پیانوگ سپرینچک لمأمور بچاین اسکال بچاین سپرینچک وچاین که تظلمو من حر ذالک اليوم یا تظلم ده جاق پی حرارتنا چھت پی شتانوگ نکنتی کا سایہ ناسل تان چاین زره. دو ثواب چک حقیقی دجاق پی روزہ دکھن کن لا شزده بچاین چک لیکن بار بار ارزسون توجه دک پرگوز دی روایت پہ اولی کا راویز عرض بس کہ ما لمن صام شهر رمضان وعرف حقه
ماه مبارک رمضان روزا دکان ودیل زی حق پش از کنی فرشتی ثواب سیگید. دی سوال پبانا ابن عباس عرض بزن از پیغمبری فقه پیکنه دی سوال پبس بین پیغمبری فقه پس کسل موزل و علمتم ما لکم فی شهر رمضان لزدتم الله شکرا. اگر دل زینو کنتی فرز چی فضیلت چیک و چی رحمت نبرکت کتیود زیر باو کنتا شسوک پانا خدای اسکت کنتس شکر ملکم چاین مپازرنا پیغمبری فقه پس گاه جغی منگنا ثواب ندیز دیون معین باسون چانا انشاءاللہ غطا توجہ دک پرگوز کی دی ثواب کن سی فرز جود دسو چکن کی ماہ مبارک رمضان یعنی دلزی معرفت سون سے حق پشے سے حق ادا بینچک روزہ دوگے تنگ دو تو ثواب کے تو خداس مقدر بسیوتین چک خدا یا باری الہ بحق مولا امام زمان بحق مولا امیر المؤمنین و اولاده المعصومین علیہم السلام دلزن حقیقی روزہ دکھن دی ثواب کن نصیب چھکن دے بندہ نشتیان اچھن سن قرار تو یا اللہ خدایا گا مؤمن مؤمنات چی حاجات تنگو یدنا من منگوز التماس دعا زریوت گروب یوت کھن تمام عزیز کن باقی گا قسمی کنگا دا چی التماس بسیوتن گنگ می حاجات تنگون روا شزد بز یا اللہ چی مرحومین کل غریق رحمت شزد بز یا اللہ مولا امام زمان فقی ظهور تعجیل شزد بز مریض مرزال شفاء عاجل و کامل شزد بز اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان ربنا تقبل منا إنك أنت السميع العليم.